Salam alaikum. Salam alaikum. Désolé, je suis un petit peu en tenue de travail, hein, camouflage. Avant de commencer, hein, excuse-moi, que pensez-vous du t-shirt de Daya Televo? C'est mon t-shirt, d'accord? Ça va, tu es toujours en train de des affaires, toi. T'as demandé la permission? Quoi? Tu regardes comme ça? Donc, pourquoi tu Ah, me tiens cette pardon. façon-là? Pardon. Hein? Ok, bon, c'est Pour bon, quelle raison? je Hein? Tiens, lève ta main et attention. D'accord. Oui. Je t'ai coupé? Je te connais encore. Arrête Rien. encore. Ah, je veux rien faire. Non, n'importe quoi. Non. Voilà. J'ai des mal placés Bon. encore, tu vas me dire. Oui. Ouais. Bnat, j'ai صاحبتي عزيزة عليا Bon, وصديقتي سنة vas-y. وهي اللي كانت وهي اللي كانت ليها هي اللي عاونتني أول مرة باش نبان لكم في اليوتيوب وهي أول مرة اللي بارطاجت ليا القناة ديالي لذا نيزي أجل ما نيزيتيش نعاونها بشي حاجة بحال هكا. المهم صاحبتي البنات بودا دارت خدمة جديدة ديالها اللي هي بروفيسيونيل البنات وأنا ما غاديش نجيب لكم شي خدمة إلا إذا كنت غندخل فيها أنا غندخل فيها أنا راكم عارفين ان البنات فين ما كتكون شي حاجه صغيره واخا يكون فيها الدخل غير قليل غادي نديرها. المهم بنات بودا صاحبتي غنحط لكم الانستغرام ديالها في صندوق الوصف، دخلوا عندها راه كتاخذ لي سنة هذاك سنه بودا. البنات دايره لي فورماسيون ديال لا بورس وكتعرفوا لا بورس راه فيها الفلوس، هي ماشي كتكونسيكم انكم ديروا لا بورس وتقول لكم ديروا لا بورس ولا خدام على بورس ولا شي حاجه بحال هكا، هي دايره فورماسيون بالنسبه للبنات اللي بغاو يتعلموا كيفاش يشروا السهم، كيفاش تقيدي، كيفاش ديري بزاف ديال الحوايج، كومون كومونسي لا بورس وي كيفاش تكومونسي لا بورس، كيفاش ما تريدير تعاونك وتفسر لك كل شيء، هي ما غاديش توريك شنو غادي تشري ولا هي غادي تعاونك ديبار جوج حيت المهم تو سامبلومون تقدر حيت السهم طالع نازل. المهم الناس اللي انتيغيسي والناس اللي بغاو يخدموا من دارهم وغادي ديري لا بورس، وعلى ما وراتني وعلى ما شفت انايا بعيوناتي بانها راه كتربح مزيان في لابوخت البنات. دايوغ انا غادي ندخل ليها، انا غادي ندير لا فورماسيون، راجلي راه كانت قالت لي حيت واش بغيت ديري الفورماسيون، قلت ليها استراتيجي الا نديرها انا وياها، انا ما نقدرش ندير لا فورماسيون بوحدي، يقدر ما نفهمش شي حاجه ولا شي حاجه تمشي ليا، بعدا هو يكون معايا نكون انا وياه Dans مزبيين la وفاهم bourse, شويه شويه. excuse-moi, dans la bourse, il faut un minimum de formation pour connaître déjà les mots, les termes techniques, d'accord? حنا غنديروا الفورماسيون هنا ياك، ماشي انتوما، حنا اللي دايرين الفورماسيون هنا. البنات اللي بغاو اللي انتريسي يديروا فورماسيون ويتعلموا كيفاش يدخلوا لا بورس وكيفاش يشروا الاسهم وكيفاش انفيستيو فلوسهم وكيفاش يربحوا الفلوس من دارك، هادشي كله من دارك. كنقول لكم على الخدمات من دارك، انا اختي نجيب لكم على الخدمات من دارك، انا بغيتها اختي على داري ونخدم منها. نيزيتي با البنات دخلوا عندها، راه نحط لكم النمره ديالها في صندوق الوصف، وانايا ياك انايا قسما بالله العلي العظيم انا وراجلي اللي غنمشي هنا ندير الفورماسيون، حيت كنتسنى راجلي حتى يجي. دابا الساعه Exactement, انا اللي voilà. تخافو قاسي نقاد واحد البيت ديال الوالده On va ديالي aussi nous se lancer aussi dedans parce que ça fait un moment qu'on veut le faire, mais عرفتو راني شارج كتر بزاف ديال الحوايج كتر، الله يحسن العون. كل واحد وعنده مشاكله، ما تفكروش ولا لحظه في راسكم بان شي واحد هاني من المشاكل، كل واحد عنده المشاكل ديالو. نيزيتي با البنات اللي محتاجه تخدم خدمه، اللي بغات تخلص الفورماسيون ديالها C'est des وتخدم conseils, de toute façon, عارفه c'est des conseils, c'est des formations, c'est comment dire, ça va t'expliquer comment ça se passe. Après, نشرح لك ça n'engage à rien. Ça n'engage à اه rien. هي Voilà, الحاجه اللي كديرها هي اللي مزيانه. سكي في ال سي كي ال هي ما elle mise des كتبيعش actions sur, هي voilà, لا sur لا des هي actions, ما كتبيع non? هي ما كتبيعش لكم الفورماسيون مسجله. نو نو ايل فون با، ايل فون با دي فورماسيون ديجا Oui. انريجستري، ما كتبيعش Non, الفورماسيون ديجا مسجله وتبيعها لك non, تيتشرى voilà, بعدا، هي كتكون معاك اون ديريكت Voilà, كتشرح c'est ليك pas les formations qui font déjà فهمتو. سي با enregistrer لي avec اه وي ماشي هذاك 200 الشيء، personnes, ماشي هذوك payer 50 euros et ainsi de suite. لا Voilà. ماشي هذوك، هي الفورماسيون كتكوني معاها اون ديريكت على ما اظن، كدير لايف وكتشرح ليك على ما اظن واش اسبوع واش جوج سيمانات، هذا الشيء ما فراتي والو حتى نخدم فيه ونقول لكم. مي على ما شفت انا بعويناتي بانه كاين الريزولتا وكاين الفلوس في هذاك الشيء، اذا كاين فيه الفلوس اذا حياتي غادي تدخل ليك. Il y a de D'accord. l'argent, hein. On Il y a de rentre, on va l'argent, rentrer. Oh, ouais. t'es là, on est trop Non, je mais suis hasard, voilà, madame. il faut, en fait, il ne faut, faut pas non plus être trop gourmand. Je Oui, pense que mais il comme faut chaque pas. chose, il faut commencer doucement. Et puis Oui. après, voilà, C'est d'horrible, je suis, avoir un hein. peu suivre, avoir un peu de temps pour suivre. Mais voilà, bon. En tout cas, c'est une expérience. Et à l'heure actuelle, il y a beaucoup, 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 beaucoup de gens, hein, même au Maroc, qui sont dans la bourse. Je dis franchement, c'est ça. Lisa. Pourquoi? Je vais vous dire pour quelle raison. Parce que l'argent que vous avez des fois souvent à la banque, ça ne ramène pas grand-chose. Ça ramène, ou très peu, des fois, ou alors même pas. Et donc là, il y a des actions, par exemple, qui sont quand même relativement sûres, des grandes marques, des choses comme ça. Donc voilà, il Mais faut. il ne conseille pas quel truc ils vont Voilà, voilà, acheter. voilà, Il le voilà. montre, il le montre Voilà. juste comment ils vont Les acheter. explications Et comment quatre faire. formes comme on te m'a dit que Voilà. ça a tout à l'heure, elles sont libres de te chauffer.
بحال كيما غتفورمين غتوري كيفاش تدخلي كيفاش تقيدي كيفاش تعرفي الاسهم الناجحه كيفاش هذه كاسي تري بروفيسيونيل سي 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 بور لانتيري دو تو لو مون سي لي الا بغيتو الا بغيتو غتدخلوا عندها دخلوا عندها الانستغرام ديالها نحط لكم اللين ديالها في الانستغرام ديالها بروفيسيونيل ودخلوا عندها البنات وغادي تشرح لكم كل شيء غادي تقيدوا معاها يلا صافي ودابا نخليكم على فيديو على بركه الله فوالا ياك Salam alaikum. J'espère que vous allez bien. Nous, impeccable. On est motivés aujourd'hui. Oui, Benet. Liuma, فقت لبسنا حوايج لكن ما شفتو معايا بصح حوايج باقي ما فطرناش انا با مونجي باقي ما فطرناش مي اول حاجه ناوي ان شاء الله نغوبرون لو سبور ناوي ان شاء الله ناخذ سبور بالنسبه للناس اللي لي سي موتيفيش ولا موتيفيتي ميم جموعه maintenant ça y est on a tout va mieux le virus il vient il est presque parti donc c'est bien on est motivé pour le sport bien l'air المهم ناوي نلعبوا السبور اليوم واحد شويه غنبداو اليوم اول حصه عندنا انا ناويه نضعف البنات راني غلطت بزاف بالنسبه للبنات اللي كيقول لي شنو درتي الغلط ما درت البنات حتى شي حاجه الساعه ولكن عندي لكم واحد الوصفه بالنسبه للبنات اللي غيبغوا يغلطوا عندي لكم واحد الوصفه كاينه اللي بغات تغلط ولكن انا ما باغاش نغلط البنات انايا باغا نضعف اللي يخليكم انا وراجلي اوكي لبست حوايجاتي هما لبست الكولون ديالي لبست هادي ليغين هذا ستيرمات وهادي ليغين بوغ سيرسيون بوغ ترانسبيري هادي كدير غير هنا ترانسبيري ديك الكرش والجناب ودرتها انت تستدعى بطوا اتوسي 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 Il n'y a pas beaucoup, je suis un tout petit peu là. Un tout petit peu, il y a les bruits d'amour. Les bruits d'amour. Mais bon, on va perdre ça, vous allez voir un peu. Vous allez voir la transformation. D'ici un mois, vous allez voir, vous n'allez plus me reconnaître. Mais avec le plat, quand tu as fait un petit peu, tu as fait un petit peu. C'est pas grave, on attaque avant de... Maintenant, on va se motiver. Et là, je coupe la vidéo, n'hésitez pas. Ah, likez, partagez. Merci beaucoup. En tout cas, merci pour tous les messages qu'on a reçus. Merci beaucoup du fond du cœur. Vraiment, ça nous a touché vraiment énormément. On vous remercie. نلعبوا غير هنا في البيت نطلقوا التلفازه ونلعبوا هنا حيت عندي واحد الاسباس ما فهمش الصالون كاين هي نطرق ديك الموسيقى ديالو ما عرفتش كتسمعوها المهم غنلعبوا غير هنا ياك نت ما نكذبش عليكم الصراحه سي تري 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 فاتيغون هاد السبور والله العظيم حيت شحال هادي ما درنا السبور غير شويه ديال السبور عييت تقول ما عرفت كاع شنو درت انا طيحت الجبال المهم حنا متبعين واحد الكور باغي ما لقيت اكزاكتومون شي كور نبقى متبع حتى نضعف المهم تبعنا شي كور غنديروا نحاولوا نديروا غنبداو بشويه بالساهل راه غيبان لكم بلي راه غلاضيت شويه الكريشه راه غلاضيت شويه لي غون لي هونش لي فيس المهم راجلي حتى هو غلط عند الوالده ديالو هاد اليامات حيت عطاها غير لي بات لازاني لي بات عمو طاليانيه كطيب غالي باتو لازان لي باتو لازاني حتى جاب معاه لو بوا المهم نحاولوا نديروا اللي قدرنا عليه وصافي صراحه لله تقال انا ما بقاش رجلي لحد الان يومين هادي ورجلي ما قدرتش نتحرك بهم والله ما نكذب عليكم يومين ما قدرتش نتحرك برجلي صافي ماتوا عليا ماتوا مشوخلة حيت اول مره كتبداي سي نورمال كتبداي صعيب ولكن بعد كتولفي فهمتوا يعني غير المطابره والاستمرار وغتولفي First things first, I'ma say all the words inside my head. I'm fired up and tired of the way that things have been. Oh, ooh, the way that things have been. Oh, ooh. Second thing second, don't you tell me what you think that I can be. I'm the one at the same.
البنات ما غاديش نكذب عليكم ونقول لكم هادشي ساهل، ولكن راه صعيب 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 بزاف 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 بزاف، اكثر من القياس البنات، اكثر من القياس. صعيب بزاف الا غتبداي الحاجه صعيبه، الا غتبدايها والله خاصك الصبر الصبر الصبر. تعرفوا انا عندي لي ميسكل فيختو، انا عندي لي ميسكل بالنسبه ليا راه ماتو، لي ميسكل عندي انا ماتو. علاقيتاش شنو كدير انت فمك؟ علاقيت كاع من دوك راه شفتو فيقي من عس، باقي ما درنا والو، باقي كاع من دوك وي سي فاس هادي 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 هادي. علاقيتاش البنات عندي الحماله ديالي كلها جلست ما تحركتش فيها، يعني عندي لي ميسكل كلهم، مو لي ميسكل شي موي سماغ باسكو الحمله ديالي كلها ما تحركتش انايا، وناعسه غير ناعسه ناعسه ناعسه، عندي لي ميسكل فابل. الوغ لي ميسكل الله عنده لي ميسكل فابل، مي انا شوي دي فوا بلوس 10 المرات اكثر من انا لي ميسكل عندي فابل، حيت الحمله ديالي كلها ما درت فيها. شوف شحال صغيور انت، شوف شحال صغيور الحمله ديالي كلها ما تحركتش فيها، عطيها غير متكية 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 متكية. المهم بالنسبه للناس اللي غيصوروا الوقيته ديال السبور، انا ماشي كوتش سبورتيف، من الناس اللي غيسولوا الوقيته ديال السبور شنو هي. تقريبا 3 mois après l'accouchement je crois tu peux commencer le sport je crois البنات je crois باقيلا. شنو كدير فمك؟ شنو كدير ما يسخ؟ شنو شنو هذا طابي هذا كيهز منه الخمله؟ واش جاي كورير aussi moi j'aime bien courir. مي ان اسباس وي بيبل كوري هذا على هذا خليك هذا مش خملي، وانا خصني نمشي خصني نمشي نبدل الحوايج، خصني نبدل حوايجاته. هو كاع ميسخ ويفطر، يلا باش نفطر يلا نبغي لي بروندر لا بيتي ديجوني البنات. هاك جو كلشي واك واك جي ما نقدرش نزيد بيه، كيترعدوا ليا مي بي سا سا ترومبل اي ترومبل مي بي. يلا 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 زيد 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 الوالده ديالي مسكينه قالت لك ديرها الفطور، ماش كديري؟ ندير الفطور. علاش هاد التقبه ديالاش؟ ديكور اخلي واه خليها دابا راه شافوها راه تحيتي التقبه من تما دوري تقبه اخرى وصافي اخلي وصافي اللي جديد دوك ما شاء الله جديد جديد واه دابا اخلي انا صورت اليوم اخلي انا حيتي ديك التقبه تما اخرى انا تجي غنسى بلاص المهم تقم كل هادو جوج قاعد دار انا خد قاعد في الدار وين راه على ما هذا دايره حيت بعد هذا دايره لنا ما دايره دايره لا بيضو مطيشه هي دايره لنا علاش كتقشريها انا بغيت هذاك الشيء قشر خلينا حنايا حنا بغيناها حنا بغيناها اش تقشر واش كاين شي واحد كيقشر هذاك مطيشه سوريز اول مره نشوفها في التاريخ لاويه لاويه التاريخ واخا تكون لاويه تمهير غطيب اصلا اطلبها ماشي على الصبر ديالها تقشري اي باش تقشري عندها الصبر باش تقشر لا لا باسيونس بوغ اونفي لا بو دو لا توماط وي فرانشمون مو جو جو جامي هان سوتو توماط سوريز هان اه وي وما خليها راه وخلوا هي اصلا هي غتلوى في الماء بلا حليتهم بلا ما نقردهم باش تاكلوهم هكا غادي انا ماميتا مطيشة وبصلة والبيض انا ما فرطيين تنأكل من يد امي هي يا اختي ما بقطعتش الدجاج هي البيض ومطيشة احسن اكلة هي البيض ومطيشة البيض البلدي يا لالا ومطيشة وداك الشيء وداك الشيء انا نوريكم ها هي قطعات البيض ها هي دات طوميطوس اند فوليفولوس طوميطوس وفوليفولوس تلخر احسن اكله في الصباح هي هذه البيض ومطيشه ولي طوماط فيها كل شيء كاين الخضره كاين كاين البيض كاين اي زعما ما كاين الخضره وكاين وكاين البيض وكاين الدار هنا الوالده ديالي ما دارتش ليها الزيت لا الزيت حتى الاخر دارت ليها الزيت باقي جيت العود حتى الاخر داو ليها يلا ما تبينا اطربينا يمي حنا ما دايرينش ريجيم حنا غادي نقصو غير لي كالوري وغنقصو الزيوت حنا اصلا ما كناكلوش الزيوت كناكلو غير لي سلطه وهادشي مي غادي نقصو غير غير شويه داك باغ اكزومبل الخبز وداكشي اللي كتعرفو صافي فما كناكلوش بزاف قلت لكم حنا الراحه اللي دايرين ليها هكا الراحه والسياحه
الطريقه ديروا بها عصير كيجي زوين حسن من المناظر وماشي كالوري زيرو كالوري. تاخذوا هذا باي زامبل هذا ولا واحد اخر اللي عجبكم في السيرو. انا كناخذ هذا ديال السيرو كومبواز من كخفوق كيجي زوين. ديروا فيه شويه هو حلو بزاف غير قيطه اون بليس مشروب غازي رائع. انا كيعجبني والماس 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 كيحيد الكالكير. الناس اللي ما عارفينش والماس راه صحي راه غاز طبيعي وكيحيد الكالكير. تاخذوا ديروا هكا تاخذوا عندكم المشروب بارد خاصها تكون بارده ولا ديروا لي كلاصون كيكون بارد كيجي رائع رائع ما نعاودش لكم رائع خصوصا الا فيكم العطاش وبغيتوا تشربوا شي حاجه بارده شي عصير وشي حاجه وما عرفتش ما تشربوا احسن حاجه هي هذه. وكينقي هذا هو الماس كينقي من الكالكير ماس فيهم الكالكير راه كينقي حيد الكالكير اش بابا عليك ça m'a manqué les bêtises de Aja Fatima. Ya, tu veux manger? Montre le omelette. Ya, va l'omelette à l'omelette. Ah, elle est colorée, hein? Magnifique. Elle est colorée. Je vais goûter avec vous d'abord. Et pourquoi tu goûtes avec... Et pas moi, je goûte avec eux. يلا سوارا السلام عليكم j'espère que vous allez bien. Moi ça va impeccable. Donc on est en train de bricoler un petit peu dehors. Je sais pas ce qu'elle fait Ayette parce que elle est sortie, j'ai pas vu un moment. Donc je sais qu'elle a bricolé un petit peu. On a voilà, donc on a installé des LED solaires sur les palmiers comme ça. Voilà. Donc j'ai mis un produit aussi pour avant de planter le gazon, donc un désherbant avant de planter le gazon. Voilà. Donc je vais voir ce que c'est qu'elle est cette taillette. Qu'est-ce qu'elle fait? Chérie, qu'est-ce que tu fais? Je crois que c'était un voleur avec la capuche. Ouais, du vent. Et du vent. Qu'est-ce que tu nous fais là? J'ai en train de planter. Je vais planter un truc. Comme ça. Ah ouais. Et qu'est-ce que c'est dans les pots? C'est ça. Alors ça, c'est d'origan. Origan, et ouais. Ça, c'est le basilic. Oui. Ok. Et ça, c'est du persil. D'accord. Persil, voilà. J'ai planté. Oui. Ouais, ça, j'avais. J'ai planté les trois là. Parce que j'avais ramené ça, c'était. Ça, je l'ai déposé dans la cuisine. Dans la cuisine. C'est belle? Magnifique. Non, mais c'est bien. Ça vient de chez Action, ça. J'avais acheté ça chez Action. Elle m'a dit. Laisse. Elle m'a dit le Thermomix. Ok. Ouais. C'est un grand délire qu'on se concentre. Je mets quoi? Le lait normal. Quel lait concentré? Ayad, elle nous fait des recettes de Thermomix. Chérie, le lait concentré, ça va. Le lait concentré, c'est le lait dans la boîte Nestlé, tu sais, des machins comme ça. Bah, il y en a un Nestlé. Ouais. Je cherche dans la chambre de garde-manger, il y a des Nestlé dedans. Il y a des nos cuisines? Ouais. Aïe, aïe, aïe. Tu cuisines quelque chose de sucré ou salé? Alors, khaddama ou quand il y a une dérèche à la sorge? T'as tout prévu? Oui, je regarde comme ça, c'est que se réveille, quoi que ce soit, il pleure, je le vois. Bonne maman, regarde, elle a tout prévu cette Ayette. Viens, on va planter celle-ci. Bravo. Maman, quoi? Oui, je ne sais pas où est-ce qu'elle est concentrée. Il est dans le garde-manger. Mais normalement, ce n'était pas nous, si je l'ai pris ça chez Attic. Eh bien, c'est pas grave. Elle n'a pas besoin d'Attic. Il ne va rien faire avec, il va mourir là-bas. Ouais. Voilà. Attention les épines. Hein. Je sais. Tu veux jurer la voiture un peu? Hein? Tu veux jurer la voiture? T'as mis le désherbant ici, non? Non, non. Eh ben bravo. Pourquoi tu l'as pas mis? Pourquoi je l'ai pas mis? Parce que je voulais pas mettre ce qu'il y avait des trucs. Bon. Tu veux que je t'aide? Voilà. Bah, il fallait mettre le désherbant ici aussi. Demain, tu vas là. Il y a des gens qui croient là où ils font. Bon. Ça va piquer, tu vas l'utiliser toi, moi ça me pique.
Je vais juste te creuser le trou parce que toi, tu ne sais pas creuser le trou. Ah, d'accord. Merci, c'est gentil. Moi, ça va me piquer. Ah, ben il y a les lampes qui vont arriver. J'ai acheté aussi des lampes pour mettre ici, puis des lampes solaires ici. Mmh. Ils vont arriver aussi comme ça. Tu vas mettre ça. Après, on met les... Mais après, on met les cailloux après. Allez, après, vas-y. On met les cailloux ici après. Mais Hadak. Mais un. Hadak. Je ne sais pas laquelle, mais mets un. Mais Hadak, je crois. Mettre... Non, non, mais celui-là, l'autre. Hadak. Oh, tu vas casser le. Doucement. Vas-y, regarde, c'est l'endroit, les petites, je crois, le creuser des petits. Tu sais pas creuser, je t'ai dit. Tu sais pas creuser. C'est ça le problème. Bon, on a quand même le travail, le chadma fait d'art, on a fait chouïa, chouïa. Gali, comme on a fait d'art désherbante, mais je suis fait d'art. On a fait le chajar et le charbon. Tu vois, les gars, on a fait d'art. On a fait le chajar et le charbon. On a fait d'art dans la tente, tu vois. Quand on a fait d'art dans la tente, on a fait d'art dans la tente. باش تغطينا على الطوموبيله باش ما تميلش من الشمس سي بون كيبان لكم ياك وباقي كان قاعد في ديك البلاصه مازال باقي كنرونو باقي مازال كنرونو نمي با ترو انليف انليف لو سور الكوتي لا ها هاد الكوتي لا انليف لو بور اوكي تاك ترو تير سور الكوتي لا لا اكراز لا تير الباس ليفي اكراز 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 لا تير partout بون حنا اختارينا نديرو في هاد لوكوشتو واحد البلاصه هكا باش على الاقل يبان فيها شويه راه ما غاديش تغطى عليها بلاطونط شتو مغطيش بلاطونط كاميرا اي با لوتر يا ديجا ان ايسي يا ديجا ان بيتي ايسي ها هو لا فور لابا لوتر لابا كروز لابا ايسي وي باش من بعد باش من بعد غنديروا ان شاء الله الضو وداك الشيء نجيبوا الحجر الابيض من راه مازال غيبان لكم ان شاء الله فاش يتقاد زعما ما كيبان لكم حتى شي حجر مازال في ديك البلاصه غنقادوها واخا حاطه من هذه ديال البوسيطه وحاطه فيها الحجر شتو حاطه فيها هاد الشكل مازال غادي يتقاد ان شاء الله فهمتوا قد كلها هاد لاليه